دلوقتي الساعة 3، خلني اروح ارقد انا وارجع ارد اقول لكم مرة ثانية، وهذه بتكون مقولتي كل يوم قبل ما ارقد: سامحوني اذا غلط على حد، سامحوني اذا طلعت مني كلمة مني ولا مناك. سبحان الله، بني آدم ترى الطب الحكوة من لساني مني مناك، ولكن أنا كل قصدي الضحك والأناسة، ولا عمري أفكر بالإساءة أو أني أستنقص في أي أحد. أي شيء يطلع مني هو من حب، من أحس الناس يشبهوني. أنا إنسان أدور على الضحك لأن حياتي الله العالم شنو عندي أنا من ظروف، من حياة، من مشاغل. ندور الضحكة، كفاية كفاية هم وغم، كفاية نبطل التلفونات هذه ذابح ذي وهاي زانطة هذه وهذه ميت وهذه متكرفس وهذه زالق وهذه محترق وهذه مفجر وهذه طاعن وهذه ساطر. تعبت نفسيتي، فالحياة كفاية هاللون، فخلونا ندور على الأناسة وين ونروح لها. فأنا قاعد أدور أناستي معاكم، والشيء اللي ونس أقوله لكم. فأتمنى استانستوا وضحكتوا واستفاديتوا، وأنا ولدكم لا تأخذون علي. جل من لا يسوى، سبحان الله الواحد تطلع منه كلمة، احنا بني آدم بس بعد الواحد يمشي يعني. هذه إذا قلت أنا ما تطلع مني العيبة، في ناس بعد يبون يصيدون علي أي زلة، بس حامض على بوسكم. هذه الناس اللي تدور هاللون هذه ما فيها، ما فيها بعد الحكي معاهم ضايع، واحد يأذن معاهم في خرابة كنا تنفخ فيه جربة مقضوبة. بس هذولين الناس أقول لهم حياة قصيرة، حياة جدا قصيرة، سواء معاي ولا مع غيري. ترى انتو بني آدم، ما حياتنا قصيرة. ترى انت او انت اللي تتابعني علشان تدور الزلة، والله ما استاهل تضيع وقتك. اذا ما كنت تبي تستانس عندي ما تستاهل تضيع وقتك، لان بتدور عليه شيء ما بتستفيد، ما بتستفيد. اذا انت حاس روحك مو مستفيد، مو شيء مادي. انا ما اسوي مسابقات، انا مو بجورج قرداحي. انا احاول اقدم المفيد المسلي المضحك. اذا ما لقيت هالاشياء عندي قاعد تدور على شيء ثاني، روح حبيبي الله يستر عليك، روح غسل بوزك وعزكم الله، روح تبول وروح انجلع ارقد ولا تتابعني. انا ما بتحصل من وراي شيء. انا ضيع وقتك على الفاضي، روح اشغل روحك في شيء تستفيد منه بدل تنطر عليه ولا على غير الزلة، لأن من هذه حياتي وحياة غيرك، يعني مو بحياتك. الحياة أشكال وأرنب، كل واحد يشوف هذه غلط وهذه تشوف روحها صح وهذه تشوف، لأن هذه حياة مو بجنة. أنا نازل فيها أدي اللي علي، أنا مو بياي الجنة إني أنا بعيش حياة سوية سيدة، لا، لأن لو رب العالمين أراد كان حطني في منزل الملائكة، ما جعل مني إنسان وميزني كوني إنسان. نعم، وقال لي لك مطلق الحرية، هذه حياتك امشي بالطريقة اللي انت تعتقدها صح، غلط ارجع الى ربك، خير الخطاؤون التوابون. استغفر، لا تطلب التوفيق وانت ما تجتهد، لا تطلب الهداية وانت زقبي مو ملتفت على هذه الامور. اسعى يا عبدي وانا اسعى معاك، يد واحدة ما تصفق، ان كان في الرزق وان كان في الهداية وان كان في العبادة وان كان في التوفيق. فاحنا كل بونا قاعدين نسعي للافضل. فالاشياء اللي تخرب سعي الانسان هو انشغاله في الاخرين. شلون انا بسعي للتوفيق ولا الرضا واني انا ابي اللي في الدنيا كلها، ابي الفلوس وابي الينة وابي الشغل وابي الزوجة وكل هذه انا مو قاعد اسعي له، واطالع ذي واطالع ذي وذي زين وذي شين وذي راسه وذي عينه وذي زلفه وذي براطمه، ولا ما بتمشي الحياة. شاك بم طبت ورقتك يا لك عزرائيل وخذك وخذكم كلكم عن بكرة ابيكم جهنم خالدين فيها مخلدون. بسم الله علينا وعلى المسلمين. ما بطول، كنا طولت وهي قصيرة. تصبحون على خير، سامحوني، اتمنى استفاديتوا وضحكتوا واستانستوا. الاقيكم ان شاء الله باكر، احنا في ليلة مباركة داشين على اليمعة. اسأل الله لنا ولكم التوفيق باذن الله والهداية، ويطقنا كل بنا بعصات الهداية، وينور بصيرتنا، ويرحم موتانا، ويشفي. مريضنا، ويرد إن شاء الله كل غايب، ويرزق إن شاء الله كل محروم، ويفري هم كل مستضيج يا رب العالمين. أمانة الله واحدة، تصبحون على خير، فأمان الله أحبابي. أنا كنشوفكم إن شاء الله بكرة كتشوفوا الزين يبان ديالي، الشفاف كيصيروا واعرين زيادة. فوالا.